اڄ الحمدللہ میں خانہ کعبہ دے سامݨے کھڑ کے اپݨے چاہݨ والے دے ناں گھن کے دعا منگی میں۔ جیویں جیویں میکوں پیغام ملے ہن، میں اونویں کھڑا رہ ڳیا خانہ کعبہ دے سامݨے تے پڑھ پڑھ کے تہاݙے پیغام ݙیندا رہ ڳیا۔ میری دعا ہے اللہ پاک تساں سارے دے پیغام قبول کرے اور تہاݙے توسط نال اللہ پاک میݙے حال تے رحم کرے، میݙیاں دعاواں وی قبول کرے۔ تساں اچوں ہک دی دعا قبول تھی پئی، میݙی دعا قبول تھی پئی۔ ہک بھرا کمنٹ کیتی پیا، ہک بھیݨ کمنٹ کیتی پئی کہ اللہ ساکوں صاحب اولاد کرے۔ میں اتھائیں کھڑ کے انہاں کوں تصویر وی بݨا کے بھیڄی اور بڑی تہہ دل نال کھڑ کے میں دعا منگی، میں کہ اللہ پاک سارے دی جھولی بھر ݙیوے۔ ایں در کنے وݙا کوئی در تے کائے نہیں۔ جیویں جیویں تہاݙے پیغام ملدن، میں جتنی وارا اتھاں ہاں ہفتہ، انشاءاللہ ہک ہک پیغام پورا پورا ایمانداری نال میں خانہ کعبہ تک پہنچا ݙیساں۔ اللہ پاک قبول کرے اور میݙے حق دعا کریسو، تہاݙے وسیلے نال، تہاݙے توسط نال اللہ پاک میݙے حال تے رحم کرے، میݙیاں دعاواں قبول کرے، میݙی حاضری وی قبول کرے۔ وسدے رہو، اپݨی دعاواں یاد رکھیسو۔ جزاک اللہ۔